عثمان اوسو خلک باجار کوبانی یه روز آوای کردستانیه دما کو هاتبو هولیره تشتک دست ویدا تنبو وکه هر کوچ برکی لکار گریابو وکه هر کار کرده کشی کار کربو وستا بو روبروی گلک زحمتیان جی بو لسر پیان را وستیا بود داویه ده نه خودی کارگاه که گلکی مزن یا چیکرنا جام و المینیومه بری 2 سالان و او کارگاه آوا کریه ناوی کارگاه خوشی کریه اوسو پاشناوی خلی کریه بهتری 40 کس لجمعی کار دکن یعنی زیادتری 40 مالبات لسروی کارگاه خودی دکن حساب بکن شغله عثمان اوسو جه پیامنیرا روداوی حلب چه سعدون را دبیجه جبوک و خلق جه کردستان کوچبری ترکیه یعنی جی اوروپا نبه دوی حکومت بوان را ببه آلی کار چیروکه که سرکفتنه بیگمان عثمان اوسو عثمان دبیجه او جه کاری خواه هم حز دکه هم جی گلکی خوازه برفره بکه جبر وی که روش بروش کاری وی برفره دبه اونها او نتانه لحولیر کار دکه لحمو پارێزگەهên کوردستانê berê xwedaya Iraqê jî armanca wî ew e ku bibe biznesmenekî gelekî baş serkeftî li Kurdistanê. نافي من عثمان شكري ملقب اوسو اب اوسو بناف دنقم خلقي كوباني ما لفر اشي وجهي بيناتكم 10,000 وتقريبا شاشتا نهايه الشاشة الفرم اشي وجهي بيناتكم او معامله من دانيه تقريبا 2 سال بنا بس مرغوبا بالاشي جبا وجهي بنا فندق بين بنزي خانه بين امزوي كازي محطه خاني بن ديكورات دبل جام بن او تشترى حمي بناف دنگ بتدا بروجي مثلا ايش كرنا الحمد لله مراحل كاري من اما بريش كدار سر بنايه هيكله عظمه قياسي خود دقرن بقياسي دارخن تنفر باوتوكاتي دارخن تقسيماتي دارخن تقسيم كبي تقسيمات او شكلان دارخن جمخا مواد خوش تركيا تنن لفر برين دبرن وجام معمل من الجام الخاري هي كبستكن دار البناء قريب خدان صنعتهم كارم جكار فعمدكم جكاري خو حزدكم يعني روج كاري بسرد كافي نباش كافي روج بسرد كافي تشوش شانتي مازن شانتي مازن ادقرم كاري من دهوكم شغل كري سليباني شغل كري حلبته شغل كري بيرا مغرود شغل كري حياه بصره وبغداد ام خنارن باش المعمل جاز دكم جام والومنيوم وابي قابي ودرجه وبنجره ام جواره دشينن قياس مرتين عم تشيل جمره هيا بغداد كربلاء جيره شغلي ما بصره شغلي ما كاريما بريقشكي خطري تدا هي اما سر اسكال الشغل دكان بناء 15 طابقه 10 طابقه 5 طابقه بناء هري يعني بتشوك نوي كي بيجي تقريبا 2 طابقه اوجي خطريه خطي ده هي بكاري ما زحمته كاري ما برويه بر طافيه بر بفريه بكاري زحمته كاري ما اعمال شاقه كي حصلتي نها معملة تقريبا كبي شل مالبات اخذ حار مالباتك عائلة ثاني شنده يعني كبي 150 انسان خذت الحمد لله
هر شخص كومباني هبه چه باشور به چه روج آوا به نفر لعرده نمینه بشغله چرا ما فكري دروا بكن بچن خارج ارينا فرصت شخص هبه فرصت كحكومات كشركه بقوات ارينا لو معناها جماعات عمالا بكن شخوار بشغل هالفكري دروا خارج ناكر